سلامتی مہرواناں، ہر کجا ئے شادان بات ئے، وش و وشدل بات ئے۔ چو کہ ما تر و تاب ءَ اتکیں سوبگین ءِ جیونی ءِ جنگلاں، سکیں خوبصورتیں ندارگے، سکیں شوقیں ندارگے۔ تو ہمراہ ہمراہی ءَ مارا وتی کیمرہ ہم گون ات۔ ما چاریں مرچی اسٹوڈیو شوٹ نہ کنیں، مرچی آؤٹ ڈور شوٹ کنیں۔ چمیشکا مرچی فلم ریویو مہ کنیں، مرچی فلم سر چمشانک دیں، ادا ڈن و ڈگاریں تہا نندیں۔ سلامت باتے۔ سنگتاں، سسپنس یا تھرل مووی منا اسپیشلی سک باز دوست بی۔ منا مطلب قصہ تہا یا فلمان تہا کیٹیگری وائز اگر بچارے، منا درائیناں چہ نہ رومانٹک فلم منا دوست بیتے، نہ ایکشن فلم دوست بیتے، تھرل ٹائپ فلم یا سسپنس فلم منا سک باز دوست بی۔ اے وڑے ہزاراں مثال ما دات کنیں، اے وڑے تامرانی کہ من چارتگا سسپنس فلم منا اسپیشلی سک باز دوست بنتے۔ تو گوستگیں روچا یک انچیں فلمے ما چارتگا، یمی گوتم ءِ یک فلمے کہ اے جنک سکیں خوبصورت جنکے، منا پرسنلی سک باز دوست بی، ایشی ایکٹنگ ہم شوق انت، چونکہ قابل فلم ایشی ما چارتگا رتک روشن گونا۔ تو سنگتاں، گوستگیں روچ یک فلمے اتکگ ات لاسٹ، منا اے فلم دوست بیت ہم، دوست نہ بیت ہم۔ مرچی ریویو کنے، چمشانک دے فلم لاسٹ سرا۔ سنگتاں، فلم لاسٹ اگاں ما سرسری قصہ سرا کمو گپ بجناں، تو یک آرٹسٹ ءِ، ایشان نامیں آرٹسٹ ءِ کہ آ تھیٹر آرٹسٹ ءِ، اسٹریٹ آرٹسٹ ءِ، روڈانی سرا کہ استیں تھیٹر کنت یا فلمز وغیرہ وغیرہ۔ تو دومی نیما یمی گوتم کہ مرکزی کریکٹر جنک پلے کنگا ءِ، آ یک پریس مردمے، تو گوشت کنے یک میڈیا ءِ مردمے، جرنلسٹ تو یہ گوشت کنے۔ تو ہمے وڑا بچک ایشان تھیٹر کنگ کنگا یک روچے گار بیتیں۔ تو کجا گار بی، کئے ایشی ءَ با، چیا ایشی ءَ با؟ تو ای دومی نیما یمی گوتم کہ استے آئی ءَ نوکیں نوکیں کیس ءِ سرا اسٹڈی کنگ یا نوکیں نوکیں کیسانی گوما کوریج کنگ سک باز دوست بیتیں۔ تو آئی ءَ معلوم بیتیں کہ میتگ ءِ تہا یک آرٹسٹ گار انت، تو آئی کوریج دئیگا روتیں۔ تو سسپنس تامرے، کیا برتا، چیا برتا، ایشی ہاترا اے فلم چارگ لوٹیتیں۔ اگاں ما فلم ءِ شری و نزوریانی سرا گپ بجنیں، تو شری ایش سسپنس مووی ءَ منا و دوست بی، ایکٹنگ پرفارمنس دراہیں آرٹسٹانی برابر ہیں۔ کسے کہ نوکیں کوانیں دراہینانی آرٹسٹانی کہ استے پرفارمنس بالکل اے لیول ہیں، چارگ کرزیتیں۔ اور دومی چہ سسپنس، فلم و سسپنس ہے۔ تو یکو وداری کہ کدی شی اینڈ بے، کدی شی رزلٹ بے، مقصد چی ہے فلم میں، معنی چی ہے فلم میں، چی بوگ لوٹگا ہیں، چی بوگا ہیں۔ تو ایشی ہاترا ترا صبر لوٹی۔ بلے ہمے صبر تی سک باز بی بی گڑا تو شیئر نی بس ہیں۔ انچو صبر نہ بیتیں۔ صبر جواب دنتیں۔ تو اے تامر ءِ مستریں نزوری ہمیش کسانیں قصہ ءَ، اے ژپتا ژپتا انچو لمبا برتا کہ مردماں بور کنتے۔ ادروائز شوقیں فلم ءِ۔ تو منا اے فلم دوست ہم بیت، دوست نہ بیت ہم۔ قصہ وشیں، بلے قصہ شاں زور لمبا پیش داشتا۔ اسکرین پلے شوق نہیں۔ اسکرین پلے ہمے مزنی وجہ ترا دم برائینی۔ گیشیں ایکسٹرا شاٹ باز مانتے۔ تو اوورآل ایشی کہ شریں فلم ءِ، انٹرٹیننگ فلم ءِ، بلے منا خاصا دوست نہ بیت۔ سلامت باتے۔